غريب آباد جون ناريون. ماسي مان سمجهان ٿو قيمت قيمت آهي. ٻڌاء شمي جي ڪيتري قيمت آهي؟ مان ڇتو ٿيو آهيان. ڪجهه ته هوش کان ڪم وٺ. ڀت برادريء ۾ اٿيو ويٺو آهيان جا ائين بس هيڏانهن مٿئون جهاز تئون لٿو آهيان. ائين ڳالهائبو آهي. مان ڪو ڌيء وڪڻان ٿي ته توکي قيمت لڳائي ڏيان، جا ڪو تون ڳئون مينهن ٿو مون کان وٺين. ٿورن جي ڳالهه ٿو ڪرين. ظفر اهو جيڪو به ڪاروبار ڪري ٿو، اهي سڀ پئسا منهنجا آهن، منهنجا. جيڪڏهن مان اڄ به هٿ ڪڍانس نه ته زمين تي ڦهڪو ڪري وڃي ڪري. لکن جو قرض ئي آ، لکن جو. ۽ اهو قرض سوچي سمجهي ڏنو اٿمانس. تنهنجي ڪري، تنهنجي. ٿي سوچين شمي؟ ڪنهن جي لاء ٿي سوچين؟ چري ٿي پوندينء. هاڻي ڪري ڏيکاريس ته خبر پئيس. اها شبانه هجي يا سڀائي، نڀائڻ واري ته اها ٻٽي نه اٿس. اهڙو ڪم ڪر جو ظفر جون ٻه به وڃن ۽ ڇهه به وڃن. السلام عليڪم ظفر. ڪو سڏ، ڪو آواز، ڪو در کڙڪائڻ، ائين هليو آهين، ڇا آهي؟ اي ظفر خان، ڪو نئون ته ناهيان، شادي ڪئي اٿئي، مڙئي خير آ، رئيس موڪليو آ. وري ڇا ٿيو؟ رئيس کي پئسن جي ڏاڍي ضرورت آ. چيم ته کوڙ پئسا، جڏهن پئسا ٿيندا نه ته پوء پهريان رئيس کي ڏبا. هاڻي کپن، چيو اٿس ته گهر جون مايون کپائي به پئسا ڏي. ڇا چيائين؟ مٿو ته خراب ڪونه اٿس، ائين ڳالهائبو آ؟ بابا مان حڪم جو بندو آهيان، مون کي حڪم مليو، مان هليو آيس، وارو ڪر پئسا ڏي. جڏهن وٺو ٿا پرايا پئسا، تڏهن ڪونه ٿا سوچو، وتو ٿا عياشيون ڪندا پرائي پئسن تي. مان به چوان تنهن سڃي وٽ ايڏو پئسو ڪٿان آيو جو جوئي آندي اٿئي. ڏي پرايا پئسا ته لهي لڙ. هليو آ پٽ شاديون ڪرڻ. ظفر، هي هار وٺ ۽ تون پنهنجو قرض لاهه. هار ته پيا ٿيندا. برابر برابر هار پيا ٿيندا. قرض ته لهي ظفر کان نه، زال ته سگهڙ ملي اٿئي. هي ڇا ڪئي جاني؟ پنهنجي پيار جي نشاني هئي. جيسيتائين پيار آهي ته نشانيون کوڙ، تون دل نه لاهه. ادا تون خير ته آهي؟ مان الڙ آهيان الڙ. جيجل امڙ کي موٽ. پنهنجي گهر هل. مان تنهنجي شادي پنهنجي هنن هٿن سان ٿو ڪرايان. ها نه؟ هل نه؟ ها؟ هي جيڪو ملهائڻو ڪيو اٿئي نه، صرف ڪاغذ جي چند ٽڪڙن تي ڪيو اٿئي، دولت تي ڪيو اٿئي. مان توکي دولت جي ڍير تي ويهاريندس، توکي پيسن ۾ پوريندس. مون سان هل، هل ڀيڻ، هل. نه، مان هلندس ڪانه ادا. اڄ مان توکي وٺي هلندس، منٿون ڪري وٺي هلندس، ٻانهون ٻڌي وٺي هلندوسانء، پيرين پئي وٺي هلندوسانء، نه ته آخر ۾ توکي چوٽيء کان ڪهلي وٺي هلندس، ضرور وٺي هلندس، ضرور. پر اهڙو ڪهڙو لاچار پيو آ جو مان هلان؟ مان هتي ٺيڪ آهيان. پيارو اسان جو ڀاء آ. راڄ جو آدي شمي، پر تون گهر هل، اتي دولت لٿل اٿئي، دولت، ڏوڪڙ، پئسا. چري، تنهنجي مرضي ٿي پوري ٿئي، تنهنجي خواب جي تعبير ٿي ٿئي. مون سان گڏ هل، پوء ڀلي هيڏي موٽي آ. مان موٽندس ڪانه. مان صرف ظفر جي گهر ويندس، ان سان پرڻبس، نه ته مان سڄي عمر هتي ئي ويهي پنهنجو مٿو اڇو ڪندس. سمجهائي سمجهائي ٿڪجي پيو آهيان. سمجهين ئي نٿي. ها؟ اڙي ڪير ٿيندي آهين؟ امڙ کي ٿي آڏو اچين؟ ها؟ نه مار ادا، ڇڏ. امڙ جو حڪم آ منهنجي ماء جو، تنهنجي ماء جو حڪم آ. شمي کپي، کپي. مار پوي، ڇڏ کڻي. ڇوڪريء کي ماريو اٿئي، تون هتي آيو ڇو آهين؟ ها؟ نڪر هتان. توکي ڪنهن چيو اسان جي گهر اچ؟ موالي منهن ماريو ڇتو ٿيو آهي ڇا؟ هي آواز تنهنجي گناهه جو گند آ. اهو گند به مون سان گڏ هلندو. مون سان گڏ هلندو. جيڪا مار پئي مار ماريا ظالم الله جيڪو قهر ڪري ويو. الائي ڪهڙو حال ڪندو ڇوڪريء سان. پيارو به ڪونهي ڪو گهر ۾. مان ڇا ڪريان يا الله سائين تون مدد ڪر. الله اسلم به ڪونهي پيارو به ڪونهي. شريفه! ڏس شريفه! ڏاهو ٿي گهر هل. تنهنجو ڪڏهن هتي ڪڏهن هت رهڻ اسان کي سٺو ڪونه ٿو لڳي. بابا کي به اها ڳالهه ڪونه ٿي وڻي. بابو ٻيون ڳالهيون ٻڌي ۽ سهي وڃي ٿو. رڳو اها ڳالهه ڪونه ٿو ٻڌي سگهي ته شريف ڪو سک جو ساهه کڻي. آخر توکي شڪايت ڪهڙي آ؟ هل ڳالهاء، مون کي ٻڌاء. شريف منهنجي هڪڙي ڳالهه ٻڌ. جن ماڻهن وٽ تون رهيو پيو آهين نه، انهن کان توکي ڏک پلئه پوندو، ڏک. منهنجي ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر. وري به هو ابو اٿئي، ماري ڇانو ۾ رکندو. اهو هڪ ڀيرو ماري اس ۾ رکي نه، اهو برداشت ڪري ويندس. باقي اهو روز روز جو مرڻ مون کي ڪونه ٿو وڻي. ڇا ڪيان مان؟ دلاور، مان موئي جهڙي توهان جو ڪونهيان، نه تنهنجو ۽ نه نصرالله جو. مون کي پنهنجي حال تي ڇڏي ڏيو. ڏس شريف ڏاهو ٿي، مان تنهنجو وڏو ڀاء آهيان، مان توکي وٺڻ آيو آهيان، مون کي بابا موڪليو آهي. بهتر اٿئي ته مون سان گڏ هل ۽ اهو ذهن مان ڪڍي ڇڏ ته مان ڪو ائين اڪيلو ويندس، مان توکي هتان گڏ پاڻ سان وٺي هلندس. بڇڙو ڪيو اٿئي. وتين ٿو پرائي درن جا ڌڪا ۽ ٿاٻا کائيندو. ٻڌاء شهريار کان ڪهڙي ڀل ٿي آ ته مان ڏسانس. اهو صرف منهنجو ۽ شهريار جو معاملو آ. انهي وچ ۾ هروڀرو دخل اندازي ڏيڻ جي ضرورت ناهي. سمجهئي؟ مان ڪونه هلندس. تون هاڻي وڃي سگهين ٿو. منهن ڇو ٿي ڦيرائين؟ مان ڪو تو لاء نئون ته ڪونه آيو آهيان. اهو ئي ظفر آهيان، ظفر. خبر اٿم، خبر اٿم. اصل ڏاڍو ٿو وڻين. جي وڻائين نه ٿو ته پوء ڇو آئي آهين؟ ٻڌاء نه. جيڪڏهن آئي آهين ته پوء قبول ڪر نه ته تون منهنجي زال آهين. جيڪڏهن زال آهين ته زال ٿي رهه. ڪيڏيون منٿيون ڪيون مانء، ها ته به نه آئينء. ڇو نه ايندس، منهنجو گهر آ، ڪابيني ۾ لکيل آ. تون ڪير ٿيندو آهين جهلڻ وارو؟ مان جي چاهيان نه، توکي ۽ تنهنجي نويڪلي زال کي هيئن منٽن ۾ هن گهر مان ٻاهر ڪڍان. ٺيڪ آ، اهو سڀ ڪجهه ته تون ڪري سگهين ٿي، پر في الحال تون زال آهين ۽ زال ٿي رهجانء، بس. ڏس ظفر ڏس، آئون ڪنهن جي دڙڪن ۾ اچڻ واري ڪونه آهيان جو دٻائيندو ويٺو مون کي. مان آئي آهيان ته ڪو هڪڙو لفظ ڪڇيو اٿم ۽ تون منهنجو اندر باهه ڪري ڇڏيو آ. ڏس ڀائي غلطي تنهنجي آ. جيڪڏهن منٿ تي موٽين ها ته اڄ مان ٻي شادي نه ڪيان ها. جي ٻي شادي ڪئي هيم نه ته ضد تي قائم رهين ها، هيڏي نه اچين ها. ڇا جي لاء آئينء؟ هه! مٿو ٿي هڻي. رڳو مٿو هجيس هڻڻو. مٿو ٿي هڻي. هه! جيڏي ڪيڏي مهل روب ٿو ڪري. سمجهي ڇا ٿو پنهنجي پاڻ کي؟ ماسي، هاڻي ته مان جاء به وٺي ڇڏي آهي. هاڻي ته شمي سان شادي ڪراء نه. باهه ٻاري ڇڏي آ تو به. او حاجي، ڪجهه صبر ڪر، صبر ڪر. ڇوريء کي ريهي ريبي پنهنجو ته ڪيا نه. ڏسين ٿو پيو ته هوء رٺي اوڏانهن پياري جي گهر ويٺي آ. هاڻي مان ڇا ڪيان؟ پياري جي گهر ۾ ڇو رهي پئي آ؟ پنهنجي گهر ۾ آرام ڪونه آيس ڇا؟ وٺي اچوس نه. او حاجي، ڇوريء جو ضد آ، هيئن آٽي تي بيٺي آ ته مان شادي ڪندس ته ظفر سان ڪندس. ۽ هو ظفر اندر ڪارو وري وڃي ٻيء سان شادي ڪري اچي ويهي رهيو آ. هاڻي مان ڇا ڪيان؟ جنڊ جي ٻن پڙن ۾ پئي ٿي پيسجان. دعا ڪر، دعا ڪر ته ڪو نڪري رستو. ماسي، مان ته توکي پئسا ڏنا آهن نه، هاڻي جلدي شادي ڪراء منهنجي نه. مان زوجا سان گڏ رهڻ ٿو چاهيان. مون تاڻي پهچايوس. دولت ڏسندي ته مون سان ٺهي ويندي. زوجا زوجا جي باهه ٻاري ڏني اٿئي. ويو ٿس هلڻ وٺڻ، جي آئي ته تنهنجي آ. ماسي، دولت ۾ وڏي ڪرامت ٿي. مون سان رهندي ته ٺهي ويندي. پوء ڇوري آ جو سڀ لاڳاپا لاهي ظفر جي پويان پئجي وئي آ. الائي ڇا ڏٺو اٿئي انهي کينهوڙي ۾. ماڻهو ته آهي ڪونه. ڊالڊا گيهه جو دٻو.